سلام علیکم دوستان عزیز. نسبت مهر دختر من از تجربه خودم میگم. بسیار من دخترم، پدر مادرم چه صاحب شدم. مهری که دختر دارد کو پسر ندارد. حتی بینه که من شوهر خانه خسر خشتمان خدمت خسر خشتمانه که دل خسر خشتمانه میفتم، دل شوهر میفتم و مرا آورده با پدر مادرم میمونه که نگاه بین کنم پدر و مادرم رو. مهری که دختر دارد کو پسر ندارد. برای چی؟ یعنی برای چی؟ برای که مرد پدر و دختر مهر را زیاد میتید نسبت پسر. برای همین دختر مهر که از پدر میگیرد کو همراه با پدر من میگردم. من همین پدر پدری من دخترها را در اولیمو نسبت پسر رو زیادتر دوست داری میکرد. حتی همین علیم ها میگن، ایرانی ها علیم های همین چی میگن تیپ میلیسی نمیگن که آن چیز دختر رو پدر باید بسیار مهربانی کنه. وقتی که پدر مهربانی که میکنه دختر زیاد، برای همین با اون شرطی که نگاه کنیم، با اون شرطی که پدر مهربانی کنه. ببینید پدر حاضر دختر با همراه پدر مادرش ادر بیرون میگن که دختر تاو کرده. اگر اون پدر مهربانی کنه و دختر مهر دیه، مهر به او برمیگرده. لیکن اینه در تجربه حیات انسان ها هم خیلی گفتگی. یعنی من خودم از تجربه خودم میگم که پدرم که به من مهر که دادن، مهر به حد زیاد دادن، در پیریشون با خودشون برگشت مهر دادنشون. حتی در وقت جوانتی پدرم هم برشون بودم، در وقت جوانتی مادرم هم در برشون بودم. برای مهری که به دختر میدهید که از دختر برمیگردد به شما. مهری که نمیدهید و از در بیرون میکنید، نه از دخترتون مهر میگیرید در پیریتون، نه از پسرتون. بله، ناشکری هستی. نه که شکر کنی نعمتت افزون شود، ور نکنی از دست بیرون شود. دختر که الله تعالی که داد به مانند پسر دوست بدارید و او را در آغوش بگیرید و با مهر محبت او را به وایه برسانید. دخترم اینم یک نعمت الله تعالی است. دختر میگیری مادرش قطع در بیرون میکنین، این ظلم است. الله تعالی ظالمی را دوست نمیدارد. در آیت قرآن اومده که الله تعالی ظلم و ظالمی را دوست نمیدارد. ظلم میکنید، اون رو از مهری پدر دختر نیست جدا میکنید. زن بدنام میکنید که بیوه شده اینه با یا بیوه دیگه در چی میگن جمعیتی با زیاد شد مادرش بیوه میکنید، نه خسته بدنام داده میکنید. اون دختره که از مهری پدری محروم میکنید، بعد چی میشه عاقبت؟ زنده یتیم. دختر مهرش نسبت پدر از پسر دیده به حد زیاد است. در پیری دختر چگونه که پدر و مادر صاحب میشه، این من از خودم میگم، پسر آن گونه صاحب اینه میکنه. حتی من چگونه دلوبی کردم که از خسر خشتمانم از شوهرم که اومده بود پدر و مادرم باید باشم. این گونه پسر نمیتوند کرده. برای که الله تعالی همین خیلی آفریدگی است. زن مهر زن چگونه که از کسی که گرفت زن اون رو برمیگرداند به صاحبش. لیکن مرد نه. متاسفانه بینه که مردهای ما چیکار کرده ایستادن در عصر 21 جنسی زن از خانه بیرون کرده ایستادن که تو دختر طلاق کردی، بگی دختر تا قطعی اوچت روین خانه پدر مادر. او دختر ای خانه پدر مادرش هم دختر آوردگی نیست که بگیری بیرش کردی. مادر که در بیری کردی فرزند بگی صاحب شد دختر خطه. او به فرزند آمدگی بودم. خاص دختر که عروس کدا واره بدی فرزندش قطعی آمدگی نبود. مادرش در بیری که فرزند بگی فرزند تایو. گفتی امو ورسو که کودکو گناه ندارن. یکی در مو کودک قطعی مادرش در بیرون میکنن. کودک باید گیرین مادر از در بیرون کنین. ببینین چند چیز داره در اینجا. چند موضوع در اینجا داخل میشه. موضوع کودک، موضوع مادر، موضوع تربیه کودک. کودک از تربیه پدر دور میشد، از میان پدر دور میشد. این تربیه اون که موضوع کودک باید که با پدر مادر کلان شود. کودک هم میسوب مادر از پدر طلاق کردگی است. پدر باید صاحب شود دختر. چرا؟ بله، دختر کودک گناه نداره در اینجا. موضوع کودک در یک ببینید کل چند موضوع داخل میشه. موضوع کودک، موضوع مادر، موضوع مهر پدر به فرزند. پشیمون میشید. میگم پشیمانی سود ندارد. خود کرده رو دوا نیست و ویلوی پشیمانی. و ویلوی پنهانی. شما پنهانی به جایی کودک پیش میکنین از آدمو
обрӯхтон бала мекунем. Я зани дига бигирем бача кунад. Я зани дига бигирем бача кунад. Охир ӯ зан барои одам бача наметиҳад. Бачаро духтара Аллоҳ таоло метиҳад. Як ҳамсояи мо ҳамсоя бинӣ мехӯраса. Вақте ки ман хеле байшавам гап занам ку ба бинӣ мехӯрад. Янги мегӯяд ки одамо асабӣ мешавам, сарам вайрон мешавад. Ман вақте ки мехоҳад чизое ки зиқ мешаванд, бинӣ мехӯрад. ба шумо нагӯед биниша чӣ қадar мехӯрад. Ман ба шумо мегӯям чӣ сабаби бинӣ хӯрдани ман меяд. Вақте ягон мавзӯи чизе боша ку зиқ шавам, бинӣ мехӯрад бисёр. Як ҳамсояи мо шавҳар дошт, кӯдак надошт. Як кӯдак накардаги буд ами шавҳараш. Ҳамсояи ваҳда зиндагӣ мекардем мо. Вай зан ҳамсояи мо сеюм шавҳараш будааст. Аз шавҳари якумаш 2 кӯдак монда омадагия, падарашон қатъи. Шавҳари дуюмаш 1 кӯдакам монда омадагия. Ҳамон кӯдакҳо калон шудан ку ба назди модар баргаштанд. Омадан ба назди модар и пияндар тӯй кард ҳавайёра. Тасаввур мекунед ки бо падарошон калон шуданд фарзандо, падар аз хона берун накард фарзандоро. Модар монда омад. Падар гуфт ки кӯдакҳоро бо мон бирам, модар монда омад. 2 кӯдак аз шавҳари якумаш монда омад, 1 кӯдак аз шавҳари дуюмаш. Баъдам кӯдакҳо омаданд, бо шавҳари сеюмаш ки кӯдакдор ки наштагӣ буд, ҳамин баъд инҳоро тӯй кард, тамошо кард. Дидед чӣ қадar мисол? Модар кинегӣ кард, падар кинегӣ кард, фарзандоро дар назди худ нигоҳ дошт. Ҳамхастае? Бо модар ки мисол кинегӣ кард дар назди мисол ки падараш кӯдакҳоро монд, ба оно баргашт. Хизмати падарро карданд то калон шуданшон. Бо омадан дар хизмати модар, мисол хонаи модар тӯй шудан, арӯз шудан рафтану зан гирифтанд. Дидем ҳам лаъл ба даст ояд, ҳам ёр нараҷад. Ҳам падар онҳоро тарбия кард, меҳри падара гирифтанд, духтар мисол қатъи писар. Бо он мисол ки духтар дар назди падар, 2 духтар, 1 писар. Бо омадан бо меҳри пурра и дар назди модар чӣ шуданд? Оила барпо карданд. Ана ин гуна ин оилаи хуб аст ки кӯдакҳо бо меҳри падар калон шуданд. Духтара бо модараш айда бер накард ҳамсояи мо. Ӯ духтара соҳиб шуд, ӯ шавҳари дуюмаш, бо ӯ духтари писараш шавҳари якумаш соҳиб шуд. Кӯдакҳоро мон барад гузари тарафаш. Айно ибрат гиранд дар кори ҳамин гуна оилаҳо. На ин ки модарро бо духтар аз дар бер накунӣ, баъд хурсанд шавӣ ки зани дига бигирем бача кунад. Бачаро худованд медиҳад, духтарам Аллоҳ таоло медиҳад. Бас кунед ин хеле ноадолатиҳоятонро ва зулмро нисбати ҳамсаронатон ва фарзандонатон назди Аллоҳ таоло ҷавоб хоҳед дод. Дар ин дунё ва дар қиёмат. Аз худо битарсед ва аз зулми Аллоҳ таоло битарсед, ки зулми Аллоҳ таоло ба саратон меояд. Бо ин неъмате ки худованд ба шумо метиҳад, шумо аз дар берун мекунед фарзанд духтаро бо модараш. Хоб, зинда саломат бошед, хонавод сарбаланд бошед ва подписаться, лайк, поделиться фаромӯш накунед.